دوستو، السلام علیکم ورحمۃ اللہ۔ دوستو، اڄ دی نویں ویڈیو دے نال میں حاضر خدمت ہاں۔ اڄ میں تہاکوں ہک دیہات دی سیر کروینداں۔ سارے اتھاں کر برسین رادھی پئی ہے، بہترین طور تے برسین تھئی پئی آہدن۔ پہلے ہے جیڑھی ہے برسین بالکل گری گنجی تے تھولی تھولی ہے، اے نہ پئی تھیندی ہے۔ ایندے وچ کھاد سٹی ہیسے، سپرے کیتی ہیسے، لیکن ایندے اتے کئی اثر نہیں تھیا۔ ہݨ ٻیلی کیا کروں، کوئی تویز گھنوں ایندے واسطے، برسین جو وݙی نہیں پئی تھیندی۔ اصل دے وچ ہن تاں پالے او پئن دڑئی برسین کوں۔ پچھے ولا ایہو کیتے نا، ہک ٻئے سیاݨے مہاندرے ہک مشورہ ݙتے، ونڄ تویزیں نال برسیناں وݙیاں نہیں تھیاں، تساں ایں کرو، ایندے وچ آہل سٹو۔ پچھے جا سٹیا نے آہل وچ ڈھیر سارا، پچھے برسین بہترین تھی ڳئی ہے۔ اے دیہات دے وچ سویر سویر دا ویلا ہے، بہترین سجھ ہݨ ابھردا ودے۔ اے سویرے سویرے دا ویلا ہے، سجھ ہݨ ابھردا ودے۔ سویرے سویرے اگر دیہات دے وچ تہاکوں کݙہیں اتفاق تھیوے نکل آؤ، تاں دیہات دے وچ رڑھیں ݙو ونڄو تاں سویرے سویرے ٻہوں پر فضا تے صحت مند ماحول ہوندے۔ اتھاں تساں ݙیکھسو تہاکوں واقعی او جاہ چنڳی وی لڳسی، چس آویسی۔ ہک ویڈیو دے وچ اوتلا چنڳا نہیں لڳدا جتنا ہک بظاہر انسان آپ ودا ہووے تاں۔ دیہات دی زندگی ٻہوں سوہݨی، چنڳی تے صحت افزا ہوندی ہے۔ اتھاں نہ کوئی شور شرابہ ہوندے، نہ دھواں ہوندے۔ بالکل صاف ستھرا ماحول ہوندے۔ کشا کائنی ہوندی، کݨک تھئی کھڑی ہے بہترین، اتے شبنم دے قطرے ہن، جیویں دل آہدی ہے موتی لڑکے کھڑن ہر پاتر نال۔ چاہے او برسین دا پاتر ہووے یا کݨک دا پاتر ہووے یا کوئی ٻی فصل دے رڑھ ہووے، جیڑھی وی ہووے، او نظردا ایویں وے جیویں ایندے اتے موتی کھڑن تے۔ اساݙے چینل کوں لائک تے سبسکرائب لازمی کیتا کرو۔ بس ایہا ہک گزارش ہوندی ہے تساں کنے۔ تہاݙی ٻہوں وݙی مہربانی ہوسی۔ ساݙے چینل کوں لائک تے سبسکرائب کر تے بیل آئیکن کوں ضرور پریس کر گھنو۔